شباب آئے تو دامن میں ثواب بے حساب آئے۔ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر، عرش سے بھی جواب آئے، نجف سے بھی جواب آئے۔ بر ذات علی مرتضیٰ بلند تر صلوات۔ اللهم صل۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك صلواتك عليه وليا وحافظا۔ یا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیانِ مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، ماہی گیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئن، کوئی وارثاں آلا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئن اور خصوصاً بانیانِ مجلس دے جو بزرگ رشتہ دار چلے ڳئن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جل ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھن جو اے ساݙے نام لیوائن۔ سارے مل کے اچی صلوات پڑھو۔ میں دے گھوڑے تے توں سوار ہیں، اے میں نہ ہووے تاں کئی شے کوئے نہیں۔ صلوات ہک پڑھو۔ بسم اللہ۔ میں دے گھوڑے تے توں سوار ہیں، میں نہ ہووے کئی شے کوئے نہیں۔ مولا علی دا دشمن ویندا پیا ہئی۔ اڳوں میݙے مولا دے منݨ آلا سوٹے آلا ملنگ آیا۔ متعال اللہ۔ ملنگ ملنگ ہوندن سردار صاحب۔ بھائی میں خیال ہے اوکوں آکھیس اتھائیں کھڑ، میݙی ڳالھ سݨ وت ونڄیں۔ اوں آکھیا ݙس کے آہدیں؟ ملنگ آکھیا کتھاں ویندا پئیں؟ کتھاں؟ اوں آکھیا یار میں وینداں نماز پڑھداں۔ ملنگ آکھے نماز جو پڑھسیں ولا غرض کیڑھی ہے؟ نماز تاں پڑھسیں ولا غرض کیڑھی ہے؟ اوں آکھے جنت ملسی۔ کیڑھی شے؟ جنت۔ ملنگ آکھے، جیڑھی نماز، جیڑھی نماز توں پڑھݨ ویندا پئیں، تیکوں جنت نہیں ملدی۔ جیڑھی نماز، جیڑھی نماز توں پڑھݨ ویندا پئیں، تیکوں جنت نہیں ملݨی۔ او آکھے، کتھوں ملسی؟ کتھوں؟ نال تھیندی پئی مجلس شبیر۔ ملنگ اوندو ݙیکھ کے آکھے، اگر جنت دی ضرورت ہی تاں میݙے نال ڄل، جنت دے سردار اڄ اتھائیں آئے ہوئے ہیں۔ ہائے، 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 جنت دے سردار اڄ اتھائیں۔ او آکھے، بس توں ملنگ ہیں، اپݨا کم کر، میکوں ونڄݨ ݙے۔ ملنگ آکھے، ونڄ تے ڳالھ سݨی ونڄ۔ او آکھے، ݙس۔ ملنگ آکھے، میں دے گھوڑے تے توں سوار ہیں، اے میں نہ ہووے، کئی شے کوئے نہیں۔ ملنگ آہدے، اے روح تیݙا ہک مسافر گھر ہے۔ روح تیݙا ہک مسافر گھر ہے۔ اچھا، جیڑھے بندے دا روح چلا ونڄے، کہیں بندے ݙٹھے ولا موٹر سائیکل چلائی ودا ہووے؟ روح تیݙا ہک مسافر گھر ہے۔ اے روح نہ ہووے، کئی شے کوئے نہیں۔ ملنگ آہدے، ہزاراں سجدے توں ݙے روزانہ، ہک ݙو نہیں، ہزاراں سجدے توں ݙے روزانہ۔ ہزاراں سجدے توں ݙے روزانہ، شرط رکھی اس، اگر صحیح نہ ہووے، چاچا اینا گلا میں انوں کھڑا۔ ہزاراں سجدے توں ݙے روزانہ، اڳوں شرط ہے، اگر صحیح نہ ہووے، اگر صحیح نہ ہووے، کئی شے کوئے نہیں۔ ملنگ آہدے، کعبے دا نپ غلاف مر ونڄ، علی نہ ہووے تاں کئی شے نہ۔ ہاں، سارے ٻولو حیدری۔ میں توں پہلے پڑھݨ والے ہی میݙا نکڑا بھرا۔ سئیݨ رنگ لاویس۔ میں توں بعد میݙا بزرگ ہے، حاجی صاحب، مولا دے بہت بڑے عظیم مداح۔ انہاں دا کہ اتھاں پڑھا ہوسی، میں نویں حالوں آیاں۔ ولا میکوں ٹائم تھوڑا ݙتا انہیں۔ چلو، میں نویں حالوں جو آیاں، کجھ ٹائم زیادہ ہویا نا، ٹائم تھوڑا ہی میکوں ݙتا انہیں، میں اڄ تھوڑا مڑی پڑھدا نا۔ میکوں جو آکھا انہیں بھئی 1.5 گھنٹہ تیرا ٹائم ہے، میݙے تے کوئی ٻہوں تھیندا پئے۔ ابا، حکم ہے، انہاں کوں منو۔ سوچو نہ۔ سوچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کوں نہیں آندی۔ بیٹھو۔ منو۔ منو انہاں۔ پچھݨ اچھی بات نہیں۔ اے سورج کوں ابھرݨ نہ ݙیوݨا یا لہوݨ نہ ݙیوݨا، اے میݙے مولا علی دا فضائل نہیں۔ اے کم میݙے مولا دے نوکر کریندے۔ سݨدے پئے ہو؟ منو انہاں۔ اے ایسا عظیم گھرانہ ہے۔ اللہ نے ساکوں ایسے 14 رہبر عطا کیتن۔ اگر انہاں دا نام چیسو تاں ثواب، انہاں تے درود پڑھسو تاں ثواب، انہاں دی زیارت کریسو تاں ثواب، انہاں دا ذکر سݨسو تاں ثواب۔ انہاں دا ذکر کریسو تاں ثواب۔ تاں حکم اے منو، تہاݙے ٻچڑے جیون، تساں جیوو۔ صلوات سارے اچی پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ کھڑے۔ منت کریندن قاتل دی۔ تے عباس دی بھیݨ دے ٻال آہدے کھڑے نی، ہتھ چا گھن، اللہ راضیاں دے تھی ڳئے چہرے لال۔ آباد رہو۔ وطن نہیں پردیس۔ سخت میں زندگی چ نہیں پڑھا۔ بھیݨیں دور ہن، امڑی دور ہے۔ حارث کمینہ ہے، عباس دے بھݨیجن۔ پہلا لفظ ہر بندہ سمجھ ویسی، کمینے میزبان۔ کمینے میزبان اتھاں ہتھ رکھن، شریف مہمان ہتھ ٻدھن کھڑے، منت کرن قاتل دی۔ اے عباس دی بھیݨ دے ٻال آہدے کھڑے نی، ہتھ چا گھن، اللہ راضیاں دے تھی ڳئے چہرے۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے، جیڑھا بندہ آئی رووݨ ہے۔ روندے کیوں ہیں؟ اشارہ سمجھے دی۔ لہݨ توں گھن کے فجر توڑی تے کھڑے رہے نی آرام دے نال۔ او پچھے ہک ٻئے کوں کھڑے آہدے، ہݨ ماء دا ملݨ۔ کیا ڳئے۔ ڳل میری سیداں نال۔ پتراں دا اے حال، ماء دا کیڑھا حال۔ دھیاں کوں نال لا کے کوفے دا منہ کر کے ٻیٹھی آہدی ہے، میکوں ہائی وی امید۔ او چن ٻچڑے تے گھر آ عید کریسیں، پوشاکاں جوڑی ودی ہامی میݙے ٻچڑے آن۔ سیدہ دا ٻہوں اوکھا لفظ ایہو ہے۔ میݙے ساہ مک ونڄن۔ عباس دی بھیݨ ٻیٹھی آہدی ہے، پا پوشاکاں میݙے سوہݨے ٻچڑے لڳے عید نماز تے ویسن۔ او اللہ ڄاݨے میݙے پتراں دے اڄ کیجھے کپڑے ہو۔ اڄ عید آ ڳئی وے، بھیݨیں کوں عید ݙے ونڄو۔ بی بی آہدی ہے، تہاݙیاں بھیݨیں کوں نندر نہیں آندی، بھیݨیں کوں عید ݙے ونڄو۔ آباد رہو۔ بہت سوہݨا سݨائی وے۔ ہݨ میݙے لفظاں نال آؤ تاں میں کجھ پڑھاں چا۔ 15 ماہ رمضان کوں ماء تے بھیݨیں توں نکھڑے۔ 15 ماہ رمضان کوں ماء تے بھیݨیں توں نکھڑے۔ 8 ذی الحج کوں پیو توں نکھڑے۔ اتوں عید دی رات کوفے دا شہر عباس دے بݨینجے۔ حارث دے گھر تھمبے نال آرام کر کے کھڑے۔ میں سوکھا پڑھے، تساں سوکھا سݨے۔ ہک جا میں جملہ آکھے، سید اٹھے۔ او آکھے، لکا نہیں۔ میں آکھیا، میں پڑھ نہ سڳدا۔ او آکھے، دنیا دا ٻہوں وݙا کمینہ میزبان آ۔ او آکھے، ݙو یتیم مہمان ہن، آرام کر کے کھڑے رہن۔ تیکوں میری لفظ دی سمجھ آ ڳئی؟ امتیاں کوں کفن وی نہ بھلسی، سیداں کوں محشر وی نہ بھلسی۔ اوں سید دے لفظ ہن، او آکھے، میزبان جیلے تھک پوندا، ساہی ونڄ کڈھدا۔ پچھو ہاں، تھک جو پوندا، او کم کیڑھا کریندا؟ میزبان تھک جو پوندا، کم کیڑھا؟ اوں سید دے لفظ ہن، جیلے ساہی کڈھ گھندا، کہیں ویلے اتھاں ہتھ۔ مہمان جو ہتھ بنھدے ہن، اتھوں چا کے اتھاں ہتھ۔ لمبا مصائب نہیں سݨ سڳدے، بندے تھک پوندن۔ تھمبے نال بستر، تھمبے نال بستر۔ بزرگ ایویں پڑھدے ہن، ݙوہاں دی ایویں کنڈ رلی ایویں۔ میں سارا نہیں، 2 منٹاں سݨاوݨی ہن۔ اوندے بعد جتنی طاقت اتنے ویݨ۔ جیہو جیہاں بستر ہا، ستے نندر آ ڳئی۔ جیہو جیہاں بستر ہا، سم ڳئے نندر۔ جیہو جیہاں بستر ہا، سم ڳئے نندر۔ اوہی بستر تے چھوٹے دی اکھ کھلی، چھوٹے دی، اوہی بستر تے۔ اماں، اماں، اماں پیاس لڳی ہے۔ اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ اماں پیاس لڳی ہے۔ اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ بزرگ ذاکر اتھاں ݙو روایتاں پڑھدے ہوندے ہن۔ پہلی روایت، پہلی روایت پڑھدے ہن، پتر جتھاں کھڑا، او اتھاں ڳئے، اماں پیاس لڳی ہے۔ بزرگ آہدے ہن، ماء جتھاں ہئی، او پتر دی ہکل سݨی ہے۔ آباد ہو یار، آباد ہو۔ ارے وڄڑے نہیں، تساں وسدے رہو۔ پتر جتھاں، او اتھاں ڳئے، اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ ماء جتھاں ہئی، او پتر دی ہکل سݨی ہے۔ اے جملے تاں میں پردے داراں دے حصے دے آہدا کھڑاں۔ او چھوٹے ٻچاں کوں ڄاݨدی ہن نا۔ ݙوجھی روایت بزرگ آہدے ہن، جیڑھے ٹائم تے گھر ماء کولوں پاݨی منگدا ہا، ادھی رات دا ویلا ہے، غازی دی بھیݨ جام پاݨی دا بھری ودی ہے۔ کہیں ویلے خیمے دی ایں جھوک تے متھا، کہیں ویلے ایں جھوک تے متھا۔ اچی رنی ہے ماء، جاڳین دھیاں۔ اماں ایں ویلے رات دے ایݙے اچے ویݨ، خیر تے ہے؟ بی بی آہدی ہے، پاݨی the time ہے، او منگدا کھڑا ہے، میں چائی کھڑی ہاں۔ روندی ایں ڳالھوں ہاں، پچھواوݨ والا کوئی نہیں۔ آباد ہو یار۔ تہاݙے ٻچڑے جیوݨ۔ اے سردار صاحب وی بستر تے ستے، چہراں تے نور۔ ایں بستر تے اٹھے تے چہراں تے نیلے داغ۔ ساری مجلس تاں میں پڑھ نہ سڳدا۔ ایویں اٹھائس بستر توں، اٹھو۔ سݨیں تاں میں جملہ۔ بزرگ آہدے ہن، میزبان جیویں جیویں ہتھ چیندا ہے، مہمان نال اٹھدے ہن۔ تہاݙے ٻچڑے جیوݨ، تساں وسدے رہو۔ بس دریا دی مݨ تے گھن ہے۔ وت کݙاں زندگی تاں مکمل مجلس۔ میں وی ہک مولا دی ڈیوٹی ݙیوݨی ہے۔ دریا دی مݨ تے گھن ہے۔ اتھوں پہلے دعا منگنا، آمین آکھو۔ اللہ کہیں مومن کوں اتنے تئیں اتھاں موت نہ ݙیوے، جتنے تئیں او جا نہ ݙکھاوے۔ کیڑھی جا؟ جتھاں عید آلے ݙینہہ غازی دے بݨیجاں، عید آلے ݙینہہ عباس دے بݨیجاں، قاتل دے اڳوں کئی دفعہ ہتھ ودھے۔ آباد ہو یار، آباد ہو یار۔ پچھا انہیں، توں ساکوں مریندا کیوں ہیں؟ توں ساکوں مریندا؟ قاتل آکھے، انعام واسطے، انعام دا لالچ۔ آکھن، اساں تیکوں مشورہ ݙیندے ہیں، اساں تیکوں صلاح ݙیندے ہیں، توں من گھن، تیݙا لالچ پورا۔ ساݙے دل اچ ہک حسرت ہے، متاں پوری تھی پوندی ہووے۔ سݨسو؟ قاتل آکھے، ݙسو۔ عباس دے بھݨیجے آہدن، اے تیکوں انعام دا لالچ۔ صلاح ایہا ݙیندے ہیں، توں ساکوں کہیں بازار اچ گھن ونڄ۔ اتھاں ونڄ کے فروخت کر چھوڑ۔ تیکوں جتنا لالچ ہے، منگ گھنیں۔ متاں کہیں کوں ساݙی ٻولی دی سمجھ نہ آوے۔ یعنی اتھاں ونڄ کے ویچ چھوڑ۔ ویچ سمجھدے ہو؟ ویچ چھوڑ۔ جتنا منگسیں مل ویسی۔ تیݙا لالچ پورا۔ متاں ساݙے دل دی حسرت پوری تھی پوندی ہووے۔ قاتل آکھے، بازار گھن ونڄاں، ویچ چھوڑاں، انعام گھن چھوڑاں، ویچݨ نال تہاݙے دل دی حسرت کیویں پوری تھیسی؟ ایہو جملہ ہے۔ قاتل کوں آکھے نے، توں انعام گھن چھوڑیسیں، تیݙا لالچ پورا۔ اساں ݙوہیں بھرا، اساں ݙوہیں بھرا ایویں شہر بشہر وکدے وکدے، ایویں وکدے وکدے وکدے، مداں کراں اماں تے بھیݨیں کوں جیندے ول ملیا۔ ماتم سوہݨا لڳدا ہے، جیڑھا بندہ آئے ماتم واسطے ٻیٹھا ہے۔ کمینہ آہدے، بچ نہیں وے سڳدے۔ دریا دے کنارے تے گھن آئے، جلدی کرو، ݙوہیں بھرا اپݨے چولے لاہو۔ پڑھݨ آلیو، بزرگ ایویں پڑھدے ہن، وݙا بھرا چولے دیاں تݨیاں کھلیندے، نکا بھرا وݙے دے منہ دو ݙیہدے۔ وݙا آہدے، میݙو کیوں ݙیہدیں، چولا لاہ۔ نکا آہدے، کیویں لاہواں، ٹردا توݨی اماں تیکوں ݙسیندی رہی ہے۔ آہدے، چولا کیویں لاہواں، اے جھݨکاں ݙیندے، میݙے کولوں ڳنڈھ نہیں۔ آباد رہو، آباد رہو، آباد رہیں، تیݙے ٻچڑے جیون، میں راضی ہاں۔ بزرگ ایویں پڑھدے ہن، دریا دی مݨ تے وݙے بھرا چھوٹے دے ڳل اچوں چولا ایویں لہائے جیویں میت دے ڳل اچوں لہندے۔ ہاں، ݙو حصے۔ چولے لہہ ڳئے، کمینے آکھے، پہلے کیڑھے کوں ماراں؟ پہلے کیڑھے کوں ماراں؟ ݙوہیں آہدن، پہلے توں ݙس، اڄ کیڑھا ݙینہہ ہے؟ تھک پئے وے تاں میں چھوڑ ݙیواں۔ کمینے آکھے، ݙینہہ کیوں ڈھلݨ ݙیواں؟ ݙوہیں آہدن، توں نہیں ڄاݨدا۔ اساں ڄاݨدے ہیں، اساں بانی شریعت دے بھݨیجے ہیں۔ آہدن، اساں ݙوہیں ڄاݨدے ہیں، عید آلے ݙینہہ، میرو ݙیکھو یار، عید آلے ݙینہہ، ݙینہہ ڈھلدے توڑی ہر بھیݨ اپݨے بھراواں دا راہ ݙیندی ہے۔ آہدن، جیندے جیندے ہوئے، انہاں کوں ݙینہہ ڈھلݨ توں پہلے عید مل ویندی ہے۔ آباد رہو یار، آباد رہو یار۔ ختم۔ بس زیادہ پڑھ ڳیا۔ اتنی طاقت ہی نہیں جتنا میں پڑھ ڳیا۔ ایں جملے توں پہلے ہݨے میݙے ساہ مک ونڄن۔ زندگی دی لوڑ نہیں۔ سیداں منت کیتی ہے۔ ایں کمینے جھݨک ݙے کے آکھے، عید وارثاں آلیاں دی ہوندی ہے۔ وݙے کوں آہدے، سر جھکا کر۔ سائیں کڈھ گھنو۔ سر جھکا کر، میں تیݙا سر قلم کرینداں۔ جیڑھے زوار ہن او ہݨی گواہی چا ݙیسن، دریا دی مݨ تے وݙا بھرا۔ سر جھکا کیتے، نکا بھرا پاسے نالوں ݙیہدا ریہے۔ ایں کمینے تلوار چائی ہے تے نکا ݙیہدا ریہے۔ تلوار وݙے دے ڳل تے آئی ہے تے ݙیہدا ریہے۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، مسا ہے میݙی پنی ہوئی خیرات ہے۔ اوں بندے دی اکھ دا ضامن ہاں۔ بزرگ آہدے ہن، بھرا بھرا ہوندن۔ وݙے ہوون یا چھوٹے ہوون، جیویں وݙا سر جھکائی کھڑا ہئی، اتے ہئی تلوار۔ صحیح کڈھ گھدی اتھاں۔ ہک ہتھ نال ہی کمینے دی تلوار نپی اس۔ ہک ہتھ نال تلوار نپی اس۔ ݙوجھے ہتھ نال کمینے کوں آہدے، اتھائیں رک ونڄ، میکوں نکے بھرا نال آخری ڳالھ کرݨ ݙے۔ ہک ہتھ تلوار ہی چائی، ݙوجھے ہتھ نال بھرا کوں اشارہ کر کے آہدے، کنڈ کر ونڄ، میکوں مریندا نہ ݙیکھ۔ آہدے، توں میݙا نکا بھرا ہیں، اماں پار دریندی رہی ہے، میکوں مریندا نہ ݙیکھ۔ وݙے کوں اشارہ کر کے آہدے، توں کنڈ کر ونڄ، میکوں مریندا نہ ݙیکھ۔ آہدے، توں میݙا نکا بھرا ہیں، اماں پار دریندی رہی ہے، میکوں مریندا نہ ݙیکھ۔ آباد رہو یار، آباد رہو۔ میں پڑھ اتنا سڳدا ہے جتنا میں پڑھ گھدے۔ نکا آہدے، میں ݙیہدا کھڑا، ݙیکھاں تیݙے بعد میں کیویں کسݨا ہے۔ تلوار آئی ہے تے نکا ݙیہدا ریہے۔ تلوار چلی ہے تے نکا ݙیہدا ریہے۔ جیلے وݙے دا سر جدا تھئے، نکے بھرا ݙوہیں ہتھ اپݨیاں اکھیں تے ݙتے۔ ساہی کڈھ کے۔ میݙے ݙیکھیں کمینے وݙے دا تڑپدا ہویا سر۔ دریا دی مݨ تے رکھے، وݙے دا تڑپدا ہویا سر دریا دی مݨ تے رکھے۔ جیڑھا بندہ اڄݨ ہی نہیں رنا، وݙے دا سر دریا دی مݨ۔ وݙے سید دی لاش کمینے بازو چوں نپی ہے۔ چا کے ٹر ڄلے جو دریا اچ پاݨی دے حوالے کراں۔ پنجویں قدم تے نکا اڳوں ولے پنا۔ کمینے آکھے، کیڑھی شے منگدیں؟ سید آہدے، ایہو کجھ منگداں، ماریں نہیں توں بازو چوں نپی ڄلے، توں آکھیں تاں میں پیراں آلے بازو چوائی آواں۔ آہدے، اے میݙا وݙا بھرا اے، ایندے آسرے ٹردا ریہاں، میکوں کلھا چھوڑی ویندے۔ ماشاءاللہ۔